علیکم بچس جبران صبن منی آز مجبور گمس یت وقت پہ جبران صبس کاؤنسلنگ کرتے ترا تی پالٹکس اچھے ام پالٹکس کی مزور لوگ اچھ پن بزنس کر پن محنت کران اچھ ستو پیرو مز پالٹکس کنس کرمچ نس کھان اراد پالٹکس کرنچ مگر بہت کر پڑھ لکھت انجینئر نبر نوکری کر باقی چیز کرتھ یہ ثاو ات من ثاو یہ ات من و اگر یہ ات من ثاو پالٹکس جدید بودی وراثت کی یہ وراثت کی یہ وراثت تم سی چھ تر یہ پڑھا لکھا بچہ یہ زانن وول بچہ یہ درام ات وت پہ یہ درام ات وت پہ مجھے بس لوکن یہ اپیل کران اخ موج کران اپیل تہ تسو ماجہ ازکس یوتھس کہ تہذا ماجو تہ دلس پہ کم تھو تہ نبر کران مت دلس پہ کم تھام یہ بچہ نبر نیت مگر ونکس اگر یہ بچہ سری نگر پہ دہ رات لوکن ہز خدمت کرنے خاطر نیران مگر یہ ووت ونکس گاندربل یہ انوائٹ تک کورمت یوتھن یہ ووت تک سدن انویٹیشنس پہ ام کر تک سدن کھت بات مگر تک ووت اخ ڈی ڈی سی تم تر امس چپات پولیسس بروٹھ کنتھ بس یہ اخت ونان کیا سہ ڈی ڈی سی کھوج نا گاندربل کس ایس ایچ او صوبس تہ کیا سہ کھوج نا اس امس پی ایس او سوتی چھ کیا سہ کھوج نا تمن لوکن تہ مان لو یہ تھپر تک ہی نہیں رہتا یہ گا بیت کا خدا دین نجات خدا رچن میس زرا شیٹس پہ کھانا بوڑ بار انسیڈنٹ جواب کون دیتا مے کس دیا پن بچہ مے ون تو بس اپیل کران بس اپیل کران ایل جی صوبس بس اپیل کران ونکن کس کرنٹ پریزنٹ گورمنٹس جموں کشمیر کس کہ میون بچہ کرون پروٹیکٹ اتن بومزن نش اتن لوکن نش یہ لوک نس بچس پبلکس من وچن تم کیا وچن کنس زمس من بس اکی اپیل چس بران لوکن ونکس اکی اپیل کہ اگر تھی جبران دارس سو اگر تھی باسان جبران دارس مجھ کیلبر تہذ کم کرنے خاطر سو پلیز سپورٹ ہم سپورٹ کرو جبران دارس کہ اتن بے غورت نفرن دیو تھی قرارا چپا دورت ات بے غورت نفر پبلکلی کنس نفرس پہ سلاپ کران آن دا مطلب پریزنس آف پولیس بس اپیل اخ موج کر بس یہ ون بیم ون کہین بس اد پہ ممس بس اللہ تعالیٰ تھو تہ صحت اگر یت کت پور وات نو کہ یہ کس نفر یہ نفر پبلکلی ات انسیڈنٹ کو سر بدتمیز انسان نہیں سر لوجا وہ کر بھوکے میں رہتا ہوں یار یار لے آئے گا